السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جی ناظرین ویڈیو دسی رہے چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر۔ ناظرین غفور صاحب، انہاں نال سلام دعا کرنے۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام جناب۔ جناب، صحت پاک ٹھیک ہے؟ انشاءاللہ ٹھیک ٹھاک جی جناب۔ اللہ پاک خوش رکھے۔ اچھا جناب، تساں نا کیا موقف ہے، کیا ہویا سا نا؟ جناب، میں اپنے ناں درخواست دتی ہے، گیا پولیس اسٹیشن درخواست دتی ہے، تے ماڑے بندیاں دھمکیاں دتیاں سن کہ تیریاں لتاں بھن دیساں، تروڑ دیساں۔ انہاں میرے ناں پر درخواست والی تھلے رکھی ہے، پیسے افتخار شاہ آیا، اس آیا مطلب ہے، تہاڑے تے وارنٹ گرفتار ہے۔ میں کہیا سی، میں اور کوئی دسیا، میرے کول 3000 روپیہ، 10,000 منگیا سی، 3000 روپیہ دتا۔ پھر 3000 اس خورشید صاحب نے دوایا بھئی، انہاں کی دے تے تہاڑا کم ہوسی۔ او کم نہیں ہونا، کوئی ہویا، مہینہ ہوئی گیا، درخواست ماڑی دبی رکھی ہے، کوئی نوٹس نہیں، فلانے بندے او ماڑے کی ہور دھمکیاں دینے سن۔ جی۔ اساں اے نہیں کر دیساں، تہاڑا نقصان کرے، ماڑا جو مکان تکی چھوڑ، تکی گیا پولیس والے۔ پھر میں ایس پی کول میرپور گیا، انہاں مطلب ہے درخواست لکھوائی ہے، تے انہاں مطلب ہے انہاں کی ایس ایچ او کی کیتا، تے انہاں پھر ایس ایچ او صاحب ہوراں ماڑے نال تعاون صحیح کیتا، انہاں نا میں شکریہ بھی ادا کرنا، اللہ تعالیٰ انہاں کی ٹھیک رکھے، اب اپنے ایمان چ رکھے لگیا۔ اچھا جناب، ایہہ گل دسو، تساں ٹوٹل کتنے پیسے گھنن آئے ہاں؟ 6000 روپیہ جی۔ تے کتنے منگنے سن؟ 3000، 10,000 روپیہ منگنا سی کوئی دوآ، افتخار شاہ۔ ٹھیک ہے۔ ہاں۔ تساں کیا پروف ہے، تساں پیسے دتے، کوئی بندہ گواہ ہے تساں کول؟ بندہ گواہ کیا، او دیسی یا ملازم بندہ وا، شاید اس نے نہ دیا، پر او دی سکنا، میں کچھ پچھاں ہوئی، پر او دی سکنا، ایسی گل کوئی نہیں۔ اس نے سامنے اس آیا، تھوڑے کنو شاہ جی، انہاں کرو، 10,000 روپیہ۔ میں اک سوال کرنا، مثال ہے، میں اسی آنا جناب، سو حلفاً اے گل بو کہ اس بندے پیسے گھندے، تساں باسو، ٹھیک ہے، جیڑا تساں گواہ ہوسی، او حلفاً باسی۔ میں حلفاً وضو کری تے باوضو ہی تے میں بائی سکنا کہ اس ماڑے کول پیسے 3000، 10,000 روپیہ منگنا سی، ترے مانگو تے آئی ترے سی تے ترے پھر اگے دوایا خورشید صاحب ہوراں کی۔ اچھا۔ بھئی اے تہاڑا کم کرسن۔ انہاں مڑیاں کی انہاں بلایا، سینے کرائے نے، انہاں کی کوئی انہاں نوٹس نہیں چایا۔ انہاں مطلب الٹیاں بھی ہور دھمکیاں تو درخواست کی دتی جاندی۔ تے ایس ایس پی صاحب کول گئے، ایس ایس پی صاحب کیا کہیا؟ ایس پی صاحب ہوراں درخواست لکھی تے دتی ہے، انہاں مطلب سینڈ کر دتا، مڑی تے میں آیا اتھا انہاں تے قدوس صاحب ہوراں ماشاءاللہ ٹھیک ماڑے نال تعاون کیتا انشاءاللہ۔ ٹھیک ہے۔ تے ہن تساں کیا چاہنے ہو، پیسے واپس گھننا چاہنے ہو یا؟ پیسے ہن کیا پتہ دیسن یا نہ دیسن، ماڑے نال اس تو پہلے بھی زیادتی ہوئی ہے، پر او میں جے گل چھیڑنا نہ چاہنا، ماڑے کول ویڈیو تھی، او میں دسی سکنا ہاں۔ اگر قدوس صاحب کی بلان، تے میں انہاں نے سامنے او بھی ویڈیو دسی سکنا ہے۔ تے تساں کارڈ کتھا پورا تعارف کرے گا، اپنا نام بائی کے پورا ایڈریس دسو۔ نام عبدالغفور ہے، میں موڑا کلیال وچ رہنا ہاں۔ جی۔ ماڑے نال بہت بڑی زیادتی اس تو پہلے ہوئی ہوئی ہے، اتنی بڑی زیادتی ہے، او ماڑے نال قدوس صاحب کلے او ماڑے ملن، ملاقات کرن تے میں انہاں نال کرنے واسطے، گل بات کرنے واسطے تیار ہاں۔ ٹھیک ہے، جیڑے سو گل بات کیتی، ہوش باز نے گل کیتی ہے نا؟ بالکل ہوش باز نال، کوئی مطلب ہے جھوٹ فراڈ کوئی نہیں، اچھی تے موقع تکی سکنے سارے۔ چلو، او ٹھیک ہو گیا جناب، میں صرف اے چاہنا، تساں ایس ایس پی صاحب گئے ہو، درخواست دتی ہے افتخار شاہ صاحب نے، او انہاں پیسے گھندے وغیرہ ہوئے، جنہاں گھندے، ٹھیک ہے۔ تساں پھر اتھا جانے نا اصلی مقصد کیا سی؟ انہیں سزا ہے یا انہاں پیسے واپس گھننا چاہنے ہو؟ بس او تو باقی نا، او پارٹی قدوس صاحب اور پولیس والے بھیجے نے، انہاں کی دم تاڑ کیتا نے، تو پھر او برادری والے بندے وچ آئی گئے، دوست یار، انہاں میرا کہیا ذرا معاف کر دو، معافی بھی منگی ہے، تو او میں آخیا چلو ٹھیک ہے، جب تساں آخنے ہو، ہن ذمہ داری ہونا چاہیے کہ پینٹ رنگ تہاڑا جتنا نقصان ہے، اساں پورا کرساں۔ تے او معاملہ جیڑا سی، تساں درخواست دے خلاف دتی سی، او راضی نامہ ہوئی گیا ہے؟ او وقتی طور راضی نامہ، جے بندے ذمہ داری نہیں کیتی، سمجھو راضی نامہ ہی ہے۔ چلو ٹھیک ہے ناظرین، اگر دوئی پارٹی بھی اپنا موقف دینا چاہنی، انشاءاللہ انہاں نے بھی حاضر ہاں۔ بالکل۔ تے باقی کوئی ہور میسج دینا چاہنے جناب؟ جی۔ اور کوئی گل بن؟ جی، میں قدوس صاحب ہوراں کی میں دوبارہ پھر شکریہ، تھینک یو ادا کرنا جناب، انہاں مطلب ہے نوٹس گھندا تاں ماڑا مسئلہ تھوڑا جہا حل ہویا۔ انہاں بہوں می تنگ کیتا، اچھی طرح میں اجے بھی ایک ہور بھی ہے ویڈیو، اگر مطلب ہے او قدوس صاحب ماڑے کول موقع کلیوں بھی بلانا چاہن تے میں انہاں کے حاضر ہونا چاہوں۔ ٹھیک ہے، تساں اس حوالے نے کوئی ایس ایس پی صاحب جی درخواست دتی سی یا بیان حلفی دتی سی، اس کول کاپی ہے کوئی؟ بالکل صحیح ہے۔ چلو ٹھیک ہے، او بھی کوشش کرساں ناظرین نال میں لاساں۔ بالکل صحیح ہے۔ ٹھیک ہے جی، اجازت ہے، میں فون بند کری اوڑاں۔ اجازت ہے۔ جزاک اللہ خیر۔